منت کہ شما اے مراگش ءِ توسیپ ءُ ستا کو۔ او شرفدار، مئے موضوع سرحال جدت، نوکیت و تبدیلی، بدلی ایں کہ انسان توکا بی۔ ایشی مقصد اے نہ ایں کہ مئے ہما کوہنیں چیزاں آہاں ما گار بکنیں۔ لہتیں زندگی توکا انچیں مٹیریل مئے کلچر باں، آہانی یا روایت باں، تو آہاں تو ما کتابی شکل ءَ ظاہر کنیں کہ ما کجام سر کرن ءَ کوام چیز پہ وتی زندگی واسطہ کارمرز کتا یا کجام ما رسم و رواج بوتگاں۔ نو اے نہ ایں کہ آہانی ہچ معنویت نہ ایں، آہانی پریزرو کنگ، آہانی رکینگ، آہاں محفوظ کنگ وتی جاگہ صحیح ایں، راست ایں۔ بلے ایشی ہمراہی ءَ کہ نوکیں دور ءِ ہما لوٹ استا، ہما گزر استا، آہاں زورگ ہم سک المی ایں۔ تو آہانی سرا اوشتے، پشتیگانی سرا و دیمیگا نزورے، اوں گرانیں، ہرابیں چیزے۔ نو پشتے کہ چیزاں یا رسم و رواج بوت کناں یا تئی مٹیریل کلچر بوت کن، تو آئی ءَ پریزرو کنگ، دارگ، آئی ءَ محفوظ کنگ، دنیا ءَ پیش دارگ، آ سک اہم ایں۔ آ تئی ہستی ایں، آ تئی سیولائزیشن ءِ یا تئی کلچر ءِ بنیاد آں۔ تو آہانی مقصد ہمیش ایں کہ اے بابت ءَ چارگ بہ بیت۔ شرفدار، ہمے وڑا مئے مجلس دیما روان انت۔ تو ڈاکٹر صاحب، ما تئی نیمگا روگا ایں۔ تو چی سرپد ئے کہ چی کنگ لوٹیت؟ تقریباً تعلیم ءِ وتی جاگہ، سماجی، انچو کہ مئے مراگش ءِ مقصد و اویئرنس و سرپدی دیگ ایں و بایدیں، مرچاں سوشل میڈیا و انٹرنیٹ ءِ دور ایں و تو وت یوٹیوب چینلے ہوں ہستیں، تو وتی حسابا ہوں کار کنگا ئے، بازیں مردم کار کنگا ایں و اے ٹیکنالوجی، اے سوشل میڈیا، انٹرنیٹ ہوں بلاہیں وسیلے، بلیسنگ اے، خاص کر بلوچ قوم واسطہ اے بنیادا کہ آئی ءَ دگہ وسائل نیں۔ تو اے وسائل ءَ چہ وتی سماج توکا اگاں بدلی بلوٹی چی بوت کناں؟ منتوار۔ انچو تو انٹرنیٹ ءِ نام گپت۔ جی۔ اچھا، انٹرنیٹ ءِ توکا یک بلاہیں دنیا انٹرنیٹ۔ جی۔ انٹرنیٹ ءِ توکا ترا ہرچی دست کپی۔ جی۔ ٹھیک ہے نا؟ بلے گپ اش ایں کہ ہما مردم کہ انٹرنیٹ ءَ کارمرز کنگا ایں، جی۔ آ چارگ لوٹی کہ آئی کی ذہن چون ایں۔ جی۔ آ انٹرنیٹ ءِ توکا چی درگیجگ لوٹی۔ جی۔ اگاں تو انٹرنیٹ ءَ دیم پہ ہرابی ءِ نیمگا روئے، ہاں۔ ترا باز ہرابیں چیز سوج دنت۔ وقت ءَ ضائع کن۔ تئی وقت و خیر ضائع بی، آئی ہمراہی ءَ وقت شتا، بلے ترا دگہ انچیں بازیں چیزے ترا سوج دا کہ تو پدا وتی نارمل زندگی ءِ توکا اتکت نہ کنے۔ جی۔ بلے اگاں تو شریں نیمگا بروئے، من انچو سرپد بیں کہ انٹرنیٹ ءِ توکا شری گیشتر اں، ہاں۔ ہرابی کمتر اں۔ ہاں۔ بلے ہما چیز کہ مردم ءَ را شرتریں چیز کہ لگاں، گڑا بایدیں مردم دیم پہ شری ءَ بروتیں۔ جی۔ بچار انٹرنیٹ ترا وانینی۔ ہاں۔ اگاں یک چیزے تئی ذہن ءَ نئیتیں، سرپد نہ بے، ہاں۔ تو آئی ءَ گوگل ءِ توکا روئے، سرچ کنے، ہما ٹائم ءَ ترا درائیں چیزاں سرپد کن، ہاں۔ یکیں چیزے بلکیں ترا 10 چیز گوشی آئی بابت ءَ۔ آ ترا درستیں چیزاں سرپد بی، درستیں چیزاں ترا سرپد کن، درستیں ترا حال دن کہ دیمترا روئے چون بی۔ مرچی تو اگاں تربت ءَ نشتگے، ترا کوئٹہ آئیگی، جی۔ اگاں ترا کوئٹہ ءِ موسم چارگی، ترا ہما ٹائم ءَ موسم ءَ گوشی کہ کوئٹہ گواریں، تو روگا ئے وتی واسطہ کوٹے بر گوں۔ جی۔ ٹھیک ہے نا؟ پیشا بچار یک مردمے اگاں ڈنی دری ملکے ءَ بوتا، اودا مردمانا چے یکے اگاں لوگا یکے وفات بوتا، یکے مرتا مردمے، گڑا اودا چون بوتا تاکہ تارے را داتا، برے چکا روچا شتا، سر بوتا تاکہ آ مردم اتکا۔ نو چی 2 منٹ، 2 منٹ نہ، سیکنڈانی توکا۔ ہاں۔ تو واٹس ایپ ءِ سرا کال کنے، ہمے واٹس ایپ ءَ تو بچار نو آ پیشا خط و کتابت بوتا، یک خطے کاگدے لکھتا، یک مردمے اتکا، چدا شتا، تاکہ اودا شتا، آئی ءَ را درگیتکا، آئی ءَ را داتا۔ نوں گوشگ ءِ مطلب ایشی کہ پدا گپ ہما وانگ ءِ کیت۔ جی۔ تو ہرچی کہ گیشتر وانے، چاہے انٹرنیٹ ءَ وانے، وتی کتاباں وانے، ادب ءَ وانے، لبزانک ءَ وانے، شاعری وانے، ہرچی ترا وانگ دوست بی، جی۔ ہما وانگ ءَ بوان۔ ہاں۔ بچار اے پابندی نہیں یکے سرا، یا چکے اگاں تئی گوشی کہ من ڈاکٹر بوگ نہ لوٹیں، ہاں۔ تو آئی ءَ گٹا مگر کہ تو مرے زندگ بے کہ ترا ڈاکٹر بوگی۔ جی۔ گڑا اے وڑا چی بی، آ چکے جند ہچی نہ بی۔ جی۔ چکے ساری ءَ تو آئی مائنڈ ءَ بچار، آئی ذہن ءَ بچار کہ آئی ذہن کجا نیمگا ایں۔ جی، باز جوان۔ اہمیں نقطہ ڈاکٹر صاحب، ہاؤ کہ ٹیکنالوجی مرچی کے دور ایں تو آئی ءِ کارمرز کنگ سک المی و مردم یک قسمے مطلب لوگ ءِ توکا تئی لیپ ٹاپ ایں، موبائل ایں، تو پوریں دنیا کنیکٹ ایں، دنیا ءِ ویب سائٹاں چہ فائدہ جست کت کنے، علم حاصل کت کنے، تو بایدیں آئی ءِ جوانیں چیزاں بزوری مردم، انٹرٹینمنٹ و چیزاں بزوری۔ جی صورت بی بی، انچو گپ مجلس بوگا ایں، ڈاکٹر ہم اہمیں نقطہ کس کر انفارمیشن ٹیکنالوجی، ڈیجیٹل دور ءِ حوالہ ءَ او اے جدیدیں دور ءَ خاص کر زالبولانی واسطہ دستکاری ایں یا روزگار ءِ حوالہ ءَ وتی، مطلب آہاں دنیا ءِ توکا مارکیٹنگ کنگ یا بزنس کنگ ءِ واسطہ چونیں سہولت ہستیں یا زالبول وتی روایت و رسماں دیما برگ ءِ واسطہ تو مئے شرپداراں سرپد بے۔ مہربانی۔ ما نوکیں دور ءَ بچار کتاب ترا انو دیما ایں، بلے تو ٹیکنالوجی ءِ دور ءَ بچار کہ تو اشرا انو کمپیوٹر ءَ یا وتی موبائل ءَ سرچ کن، ترا ہمے کتاب رسیت ایں۔ جی۔ ترا ہمود اویلیبل بی، شپ بی، روچ بی، کجام کہ ٹائم بیت ایں تو آئی ءَ سرچ کنے، آ کتاب ءِ نام ءَ لکھے یا رائٹر ءِ نام ءَ لکھے، آ ترا کتاب رسیتیں۔ انچو کہ واجہ گوشت کہ تو اگاں اشرا شر استعمال کنے، تو آئی فائدہ بازاں۔ تو فائدہ ہمیش نا کہ من مرچی وتی دفتر ءَ اتوں، آ دفتر ءَ یک ہمے میل یا ہات کہ یک فیمیل یہ کتاب یہ بارہ گوشت کہ ای کتابیں، ای شما ونتا، ای فیمیل بارہ چونے، من دفتر ءَ چہ فوراً اتکوں، من جلدی اتوں کہ تو منا ادا انوائٹ کتا۔ بلے ما چونکو انچو کہ من لوگا انٹر بوتوں، درساں چہ ساری ما موبائل ءَ سرچ کو، ہمے کتاب ءَ را درگیت کہ ای کتاب استے، من کہ چدا شپا رہی، گڑا ما اشگی وانگا شروع کنی۔ منی کرا نیستے، بلے چونکہ انٹرنیٹ کہ منی کرا استے، ما آئی ءَ سرچ کنی، درگیجی، ما آرا اسٹڈی کنی، آرا وانی۔ نو ای کجام کتابا ای کہ تو لوٹے ترا، بلکہ تئی فائنانشلی تو ای نئے کہ ترا ای کتاب بہا بزوری یا کہ مارکیٹ ءَ اویلیبل نہیں۔ آئی ءَ چی تو فائدہ چی ءَ چی چست کنگا ئے؟ انٹرنیٹ ءَ۔ تو چہ سوشل میڈیا ءَ، ٹیکنالوجی ءِ دور انت، تو ادا چی، ادا ترا بلائیں فائدہ بوگا ہے نا۔ ایشی ءِ ہمے وجہ چی اگر میل بھی، فیمیل بھی، اگر فیمیل اگر بازیں چیز ہستن کہ آئی گی فائدہ واسطہ آ بھی ترا ہمیں ٹیکنالوجی ءَ، ہمیں انٹرنیٹ ءِ وسیلہ کہ تئی کرا موجود بھی آ ترا سر بنت۔ باز جوان۔ جی شرپداراں، ٹیکنالوجی و ڈیجیٹل دور ءَ فائدہ چست کنگی۔